5000 پتي يا 5000 مان هاڻ پاء اڌو ٿي ڪنداسين لو ٿي ويو آئون. 5000 رپيا فرمائشون ٿيون چريا فرمائشون. آريا اي تون اڃا هوڙي تي ويٺو آهين. آريا اڙي آئون ماٺ ڪري ويهه. آئون ڀلجي ويس. منهنجي هٿن ۾ خارش پئي ٿئي. اڄ مون کي لڳي ٿو نوٽ اچڻ وارا آهن. تون حساب ڪتاب ڪر 5000 ڪڍ. ڪڍ. هاڻي مان 3000 آئون کڻندس 2000 توکي ڏيندس. هي ڇا ٿيو؟ 25 2500 روپيا ايندا. ها بابا گهڻا چانهه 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 هڪڙو ڪٽ ٻه ڪٽ. ٻه ڪٽ. ها ٻه ڪٽ. اچا. ها ها پاڻ. معنيٰ ڪٽ معنيٰ هڪڙو چانهه ها نه. صاف پيو اچي صاف پيو اچي. صاف اڙي پاڻي. ته ڏي نه. گاڏي سائيڊ ڪري بيهارو ڏي اتي. او ڀائي دماغي ڪم ڪونه ٿو ڪري هو گلاس گلاس کڻي ويو ڪوپ ڇڏي ويو. ڪيڏي گرمي آ هوٽل ۾ اي سي واري گاڏي ۾ ويٺا هئاسين ڪيڏي حالت لڳي پئي هوٽل ۾. ايڏي گرمي هوٽل ۾. صاحب غريباڻي هوٽل آ اسان جي. اڙي تون مون واري اوطاق تان اي سي کڻي اچ نه هڪڙي لڳائي اچ نه هوٽل ۾. صاحب هوٽل حاضر. ۽ وڃ فرج مان پاڻي ٿڌو کڻي اچ. صاحب فرج ته غريباڻي هوٽل آ ڪٿان فرج اسان وٽ هوندا. فرج به ڪونهي. نه صاحب. اڙي يار ڇا پيا ڪريو اوهين تون وڃ فرج به کڻي اچ ۽ اي سي به هن هوٽل ۾ لڳائي وٺ يار. جي صاحب جي صاحب جي صاحب. چانهه هڪڙو کڻي آ چانهه. صاحب چانهه کپي. هي اچي 1000 رپيا. صاحب هي 1000 رپيا ته کلو ڪونه هوندو. اڙي ٽپس آ تنهنجي خرچي آ تنهنجي خرچي. تون 1000 رپيا هڪ ئي خرچي ڏئي ڇڏيس. فرج چئي ماري اتان ڪٿان کڻي اچ. وڏي پئسي واري پارٽي آ. تون ماٺ ته ڪر سيڙي وٽ ماٺ ڪري ويهه هو ٻڌي وٺي پوء. الله سائين پاڻ کي اهڙا ٺٺ ڪرايا پر پاڻ کي غريب بنائي ڇڏي. ڏيندو هن کان طريقو پڇون ٿا. ها سر. ڇا آهي؟ سر توهان هيڏا وڏا ماڻهو آهيو پوء هن هوٽل ۾ ڇو آيا آهيو؟ او هو ڪهڙي ڳالهه ڪري وڌي ني درويش خدا جا ڪهڙي ڳالهه ڪري وڌي نه منهنجا استاد محترم جيڪو هو نه ها. هو ڪروڙ پتي ماڻهو آهي ها. ۽ ان مون کي چيو هيو بابا زندگي ۾ ڇا به ٿي پئي پر هي غريباڻي هوٽل توکي ڇڏڻي ڪونهي. ڇا؟ هن هوٽل توکي ڪهڙي به حالت ۾ اچڻو آهي. ها. ٺيڪ آهي ۽ آئون ٻئي مهيني ٽئين مهيني هن هوٽل ۾ ايندو آهيان چانهه پي ويندو آهيان. غريباڻي هوٽل ڇڏڻي ناهي. ها. هو منهنجو جيڪو صاحب جيڪو هو استاد محترم ڪروڙ پتي هو. ها. هن اسڪيم اهڙي هئي. پوء هن اسڪيم منهنجي حوالي ڪري ڇڏي. اها اسڪيم ڪهڙي آهي؟ اسڪيم ڪهڙي آهي؟ اڙي بابا اوهان مسڪين غريبن جي لاء اها اسڪيم نه آهي يار وڏن ماڻهن جي لاء اسڪيم آهي. ان ۾ پئسا گهڻا کپن؟ اوهو. بابا. اڙي ناچ نه ٿي آهي وڏن ماڻهن لاء. هي 100 رپيا وٺو وڃي مٺائي وٺي اچي کائو. اوهان جي ڪم جي اسڪيم نه آهي يار. نه نه غريب آهيون اسان اسڪيم ٻڌاء اسڪيم ٻڌاء. اڙي يار. اڙي ڪجهه سچ کڻي اسڪيم ڏي اسڪيم ٻڌاء. اسڪيم ٻڌاء. نه ان ۾ گهڻا پئسا کپن؟ 10,000 رپيا کپن. هڪ ڳالهه ٻڌ. ها. هاڻ هي چئي ٿو 10,000 رپيا کپن. 10,000 پاڻ وٽ ڪونهي. اي پوء تون به ڪجهه منٿون ڪر ڇو غريب ماڻهو آهيون 5000 آهن. اي 5000 ۾ ڪٿي ڪم ٿيندو؟ اڙي پوء پئسا ڪونهي ڪمائڻا ڇا؟ پهرين پڇ سهي معنيٰ گهڻو فائدو گهڻو ملندو. پڇ پڇ ۽ ٻيو چو منٿون ڪر اسان کي چو 5000 آهن. اڙي صاحب. اڙي ڇا آهي؟ صاحب هي اسڪيم ڪيئن ٿيندي آهي؟ بابا اوهان غريبن جي ڪم جي نه آهي 10,000 رپين جي اسڪيم آهي يار. اسان وٽ 5000 آهن يار اها اسان سان مدد ڪر. اڙي آهستي ڳالهاء آهستي ڳالهاء. غريب آهيون اها. رڙيون ڪري سڀني کي ٻڌائينداسين هوٽل ۾ ٻڌائيندا ڇا؟ هيء اسڪيم جيڪا سو 10,000 تي پر مايوس نه ٿيو مايوس نه ٿيو يار ڪو ٽيم آئون به غريب هوس مون وٽ به 5000 هئا 5000 هئا پوء 5000 مون کي مون 5 لک ڪمايا استاد محترم مون کي 5 لک ٺاهي ڏنا 5 لک ٺاهي ڏنا چلو ٺيڪ آهي توهان مايوس نه ٿيو توهان وٽ 5000 آهن نه چلو ٺيڪ آهي 5000 تي 5 لک روپيا آهن. 5 لک روپيا؟ ها. 5 لک روپيا 5000 تي. ها. ڊن. اڙي ڊن نه پيسا ڏيو پيسا 5000 روپيا. وڃي پيو نوٽ. اڙي جڏهن ڏيندا تڏهن 5 لک ٺهندا نه. ها اسڪيم آهي ڇا هي جيڪي ڪيئن ڇا. بابا ڏسو نه ڳالهه اها آهي اهي 5000 آهن نه ٺيڪ آهي هي توهان مون وٽ جمع ڪرايا ٺيڪ آهي. هاڻي هي ويا منهنجي اڪائونٽ ۾. ها. منهنجي اڪائونٽ ۾ ويا. ٺيڪ آهي ائين ڊائريڪٽ ويا هليا. توهان ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪريو آئون چوڻ ڇا ٿو چاهيان. هاڻي ڳالهه ته ٻڌڻ ڏي. آهي به ڪجهه ڪونه معنيٰ ويٺي ويٺي توهان 5 لک ڪمائي سگهو ٿا. ٺيڪ آهي ائين سمجهو ته 5 لک توهان جي کيسي ۾ پيا آهن. ڳالهه سمجهه ۾ آئي؟ چوڻو به ڪجهه ڪونهي. معمولي شيء آهي. صرف توهان کي 10 چڪر. ڪچا پاپڙ پڪا پاپڙ ڪچا پاپڙ پڪا پاپڙ ڪچا پاپڙ پڪا پاپڙ ڪچا پاپڙ پڪا پاپڙ اڙي يار وٺو 5000. نه نه چئون ٿا چئو پوء ماٺ چئي وڃي. معمولي اسڪيم آ 5 لک ڪمائيندا يار. تون ڪون چئي سگهندين تون ماٺ ڪري ويهه. اي آئون چئي ايندس. چئي ڏيکار چئي ڏيکار. ڪچا پاپڙ پڪا پاپڙ. بس ماٺ ڪري ويهه. ڪچا پاپڙ پڪا پاپڙ ڪچا پاپڙ پڪا پاپڙ ڪچا پاپڙ پڪا پاپڙ آئون چئي ويندس. پوء تون چئي ويندين تڏهن به صحيح آ پوء پاڻ 10 لک رپيا ڪمائين. ها پوء آئون چوان ٿو صاحب کي چئو صاحب آئون چوان ٿو. صاحب ها آئون چوان ٿو. تون چئي ويندين. ها. ڏس جي ڪون چئي سگهيا نه ته 5000 منهنجي اڪائونٽ ۾ ويندا هليا جي نه ته نه ته ها ها نه ته 5 لک اوهان ڏانهن ٺيڪ آهي پر چانهه ته پيو پهرين چانهه. صاحب کي چانهه اسان جي ايڊريس تي پيار اسان جي ايڊريس تي. نه نه يار آئون پئسا ڏيندوس. نه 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 بابا. معنيٰ اوهين پئسا ڏيندا چانهه جا. اسان ته ايڏو ٿورو ڪرين ڪو چانهه توکي ڪونه پياري سگهون ٿا. بابا بابا اها چانهه. پيو چانهه پيو. اي ادا ادا. بابا اها چانهه به. ادا هي ٿا. ٻيو صاحب. تون ائين ڪر. ها. اوطاق تي وڃي اي سي به کڻي آ فرج به کڻي آ يار ڪجهه هوٽل جو ڪجهه سسٽم ٺاهيو. هي غريباڻي هوٽل آهي بس اسان کي پيسو اڙي توکي به آئون ڪروڙ پتي ڪري کيندوس. ها ها ڪروڙ پتي ڪري کيندوس. پهرين هنن کي ڪروڙ پتي ڪري وٺان پوء توکي. اڙي بابا تون صحيح ٻڌاء صاحب. ها ها توکي ڪروڙ هزار توکي مون ٽپس ڏني نه. ها ها خرچي ڏني نه. ها ها پوء وري هنن جو باغ کوليان ٿو نه. ها ها اڙي صاحب. چانهه پي ورتي نه؟ ها. هاڻي اوهان مان ڪير ٿو شروع ٿئي ٻنهي مان؟ آئون. هي هوشيار آ. آئون. هي هوشيار آ. هي هوشيار آ. ها. اڇا معنيٰ 5000 تي 5 لک روپيا آهن. ها. ٺيڪ آهي توهان 5000 مون کي ڏئي ڇڏيا. ها. هي منهنجي اڪائونٽ ۾ پيا آهن. ها. هي توهان جي امانت آهي. ها. جي توهان 10 چڪر ڪچا پاپڙ پڪا پاپڙ چئي ها ها. ته 5 لک الڳ ڏيندوس ۽ 5000 توهان واپس ڏيندوس. ها نه. جي نه ته 5000 توهان جا منهنجي اڪائونٽ ۾. ها ها صحيح آهي. هاڻي اسٽارٽ ڪريان؟ اسٽارٽ ڪر. 1 2 3. ڪچا پاپڙ پڪا پاپڙ ڪچا پاپڙ پڪا پاپڙ ڪچا پاپڙ ڪچا پچ ڪچا. اڙي گهوڙا اٿا. مون اوهان کي چيو نه هي اسڪيم اوهان جي ڪم جي ناهي. توهان 5000 ويا اڪائونٽ ۾. اي هي ڪيئن ويا؟ واه اڙي واه واه اسان هي ايڏو مهينو هڻي ڪري هڙندا آيا آهيون. صاحب اسان اتاري اتاري اڃا تائين رٿن ۾ سور آهن. اي هڪڙي مان چانس ڏي اڃا هڪڙي چڪر ڏي. بابا منهنجو استاد محترم چوندو هو صرف هڪڙي چڪر چانس ڏبي آهي. نه نه هي ڪيئن ٿو يار هي محنت جو پئسو آهي يار ڪو توکي الله سائين غريب ماڻهو آهيون يار هي ڪهڙو طريقو آهي. بابا هڪڙي چڪر هي اسڪيم اهڙي قسم جي آهي. اڙي بابا توکي الله سائين سڀ ڪجهه ڏنو آهي تون اسان جا 5000 رپيا چوڻ مڃي هاڻ. چلو هاڻ ٺيڪ آهي هاڻي ٻڌو هاڻي مٿي مهيني جي پهرين تاريخ تي آئون ايندس ٺيڪ آهي توهان ياد ڪري اهي اسڪيم کي ياد ڪجو. مهيني جي آئون پهرين تاريخ تي ايندس ٺيڪ آهي. ڪيڏانهن ٿو وڃين؟ اڙي بابا اسڪيم ختم ٿي وئي ڇا يار؟ بابا اسان تو پيرن ٿا پئون اسان کي پئسا ڏي واپس. هيڏانهن وڃي مرو اسڪيم ختم ٿي وئي. وڃ. توکي مون چيو نه. توکي مون چيو هي ڇڏ نمباڳا. اڙي بشني توکي ائين به ڪونه چوڻ آيو ڪچا پاپڙ پڪا پاپڙ. تون منهنجي به آئون ڪٿان چوان مون کي ڪهڙي خبر هي هڪڙي چڪر ڇا. 3 مهينا محنت ڪئي مون 5000 ٻوڙي ڇڏيا ني. مون کي ڏک آهي پر آئون توکي 2500 تنهنجا ڏيندس پر اها مٿي مهيني آئون ان کان بدلو وٺندس. مٿي مهيني تي ٿي پا گهر ڇا هلي ڪريون. ها هل هلون. اوئي ٽيبل وارا هيڏانهن هيڏانهن. جي صاحب جي صاحب. اهو مون توکي 1000 رپيا ڏنو ٽپس جو. جي. جي آئون پهرين تاريخ ايندس ها ٺيڪ آهي. ها. هن 1000 تي لک رپيا توکي اچي ڏيندس. لک رپيا ڏيندين صاحب. ها صحيح آهي. ها. ۽ منهنجي چانهه جا پئسا. ها. آرڊر ڪنهن پئي ڏنو؟ هيڏا ويٺا هئا همراهه. انهن آرڊر ڏنو پئي نه. ها ها. ۽ منهنجي چانهه جا پئسا به انهن کان وٺجي. صحيح صحيح. ٺيڪ آهي. ٺيڪ. آئون وري مٿي مهيني پهرين تاريخ پيا گڏباسين. صحيح صحيح. ٺيڪ آهي. صحيح صحيح صحيح. خدا حافظ. خدا حافظ خدا حافظ. توکي چئو پئسا ڏنا ويا ري. اي بابا تون پري ٿي وڃ پيا. اڙي ڪيڏانهن ڀڳا وڃو. اي بابا چانهه جا پئسا ڪير ڏيندو آهي. گسري وڃون. اڙي ايڏا ويو نه. ڀئي اڙي هو اسان سان ٺڳي ڪري. اڙي هتي ويهه. اڙي هو ٺڳي ويهه هتي. اڙي هو ٺڳي ڪري ويو اسان سان. پئسا ڪير ڏيندو آهي. غريب آهيان. ويهه ويهه هتي. ويهه هتي. چانهه جا پئسا ڪير ڏيندو اوهان ۾. توکي مون چيو نه. او مون کي ڪهڙي خبر چانهه پئسا ڪونه ڏنئي هوندئي. پئسا ڏيو. پئسا يڪا ٻڌائي ڇڏيا ني. هلو سيٺ ڏانهن هلو. اٿو مٿي. ڪهڙو سيٺ اڃا هيڏانهن ويٺو آهي يا؟ ها. غريب صفا يار. هلو سيٺ ڏانهن هلو. اچو. صاحب اي هي صاحب. سيٺ چانهه جا پئسا ڪونه ڏنو آ. اي هو آيو آهي سردار ڪو آيو. سيٺ سردار. سيٺ سيٺ ڪو آيو پيو چانهه. چانهه ڪنهن پيتي آ؟ چانهه هن آرڊر ڪئي هئي. ٻنهين کي ٻڌي کڻي آيو آهيان. توهان ٻئي چانهه پيتو آ نه؟ ها. پوء پئسا توهان ڏيو نه. پوء پئسا ڪونهي پوء هاڻ صبح ڏئي وينداسين. بابا آرڊر به انهين ڪيو. اسان غريب ماڻهو آهيون سيٺ. قميص ته واجب پيل آ هن کي يار. واه واه. نه هي وڏو اسان جو وڏو آهي. هي سريال آهي. منهنجي کپي ڏيان منهنجي ڏيان. قميص ئي منهنجي ڏيان. نه منهنجي ته. قميص واجب پيل آ. قميص سيٺ يار امدادي پئسا ڏينهن لاء چانهه جي پئسن جي ڪري قميص لاهرائيندا يار. ايڏا وڏا ماڻهو ٿي ويا يار. قميص لاهه منهنجي مزور کي ڏيو بابا. قميص ڏي قميص لاهه. لاهه قميص. لاهه قميص منهنجي مزور کي ڏي لاهه بابا. قميص لاهه. اڙي لاهينس قميص. قميص لاهرايان ٿا. لاهينس قميص. ڏي منهنجي مزور کي. ڏي منهنجي مزور کي قميص. ها ڏي ڏي هلو. اسان پئسا ڪٿان اوڌاري سوڌاري. No, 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 no.